тоҷикистон аз Бангладеш донишҷӯёни мадрасаро баргардониданд. Кашмакашӣ бо феминале дар Қирғизистон. Дар Тошканд омӯзгори Қуръон дастгир шуд. Як гурӯҳ донишҷӯёни навбатиро, ки дар мактабҳои динӣ таҳсил мегирифтанд, ба Тоҷикистон баргардонида шуд. Вазорати маориф ва илми Тоҷикистон дар хусуси бозгашти 10 кӯдакони дар мадрасаи Бангладеш таҳсил гирифтаро хабар дод. Айни замон ҳамаи онҳо барои гузаштани марҳилаи мувофиқшавӣ дар мактаб интернати махсус нигоҳ дошта мешаванд, гуфта шудааст дар хабар. Набудани шароити таълими динӣ ва писари 13 солаи сокини ноҳияи Рӯдакӣ, Маҳмад Шариф Саидов, ки писараш дар миёни баргардонида шудагон мебошад, дар ҳамсоҳбат бо хабарнигорон иброз намуд, ки соли 2015 пас аз баста шудани лицеи динӣ дар шаҳри Ваҳдат, писарашро ба шаҳри Алмаато ирсол намуд. Сипас писараш аз Алмаато ба Бангладеш рафтааст. Хоҳиш доштам, ки писарам ҳофизи Қуръон гардад. Пас аз баргаштан ба ватан писарам бо мо зиндагӣ мекард. Дар наздикӣ ӯро маҷбуран ба мактаби махсус барои кӯдакони душвор тарбия ирсол намуданд. Хашмгин мешавад Маҳмад Шариф Саидов. Айни замон ба мо иҷозат намедиҳанд, ки писарамро рӯзҳои истироҳат ба хона биёрам. Мо намедонем оё ӯ дар мактаби махсус қарор дорад ё дар дигар ҷо. Чаро ҷои зисти ӯро аз мо пинҳон мекунанд? Агар ҳукумат бо тоза кардани зеҳн машғул набошад, бояд кӯдаконро бигзор дар рӯзҳои истироҳат ба хонаашон ирсол намояд, мегӯяд падари Навраз. Яке аз сокинони пойтахт бо шарти ниҳонӣ ба таҳририяти хабарҳо иттило додааст, ки дар мактабҳои таҳсилоти пойтахт бо кӯдакон суҳбат гузарониданро шурӯъ намуданд, ки дар рафти суҳбат аз кӯдакон дар хусуси оё онҳо намоз мегузоранд, оё волидайн ба онҳо дар хусуси намозгузорӣ чизе мегӯянд, оё дар хона дар хусуси риоя кардани талаботи динӣ маҷбур мекунанд ва ғайра пурсиш мегузаронанд. Инчунин мусоҳиби мо иттило дод, ки аксарияти волидайн безобитаанд, зеро дар байни мардум овозаҳо ҳаст, ки фарзандони волидайни диндорро ба мактаб интернати махсус ирсол мекунанд. Само поняття систем перевоспитання или лагерь перевоспитання, они это звучит как-то очень страшно. Это наводит на мысль, что мы идём по китайскому пути, когда там перевоспитывают целые миллионы, целую нацию перевоспитывают, и весь мир об этом говорит. Нам не нужно следовать در شهری بیشکک فمینالی یکومی مدنیتی غرب برگزار گردید. در دوام 17 روز در آثارخانه صنعتی تصویری ملی قرغیزستان با نام گپارایتیف نمایش پروسعت با کارهای 56 رسامان از 22 کشور کشاده شد. مقصد معرکه مذکور جلب نمودنی دقت به گویان وجود داشتنی محدود کنی حقوق زنان و تشویقات برابر حقوقی جنس ها می باشد. باید قید نمود که فمیناله طبیعی است که از طرف جامعه واکنشی منفی خشونت آمیز را پیدا کرد. زیرا در معرکه مذکور زنهای برهنه اشتراک داشتند. از جانبی فعالانی جامعه برای تشکیل نمودنی نمایش اعتراضی علیه معرکه مذکور کوشش ها کرده شد، ولی دادگاه از 5 دکبر تا 1 ینور گذرانیدن نمایش اعتراضی را منع کرد. خبرنگاری ما برای شرح موضوع به خبرنگار پریزاد قرقیزبایی از شهر بیشکک مراجعه نمود. پریزاد وضعیت را چنین شرح نمود. حادثه‌ای که در آثارخانه گویان همچون شناس کردن مردم با صنعت معاصر و تشویقات حقوق زنان برگزار گردید، این تنها کوشش جاری نمودن قدریت های غرب، جهان بینی غرب به مردم قرغیزستان می باشد. این باعث انعکاس وسیع جامعه را به وجود آورد. در سامانه های اجتماعی نسبت تشبسکاران اشتراکچیان معرکه مذکور تنقید ها و ناراضگی ها از جمله به بعضی شخصان شناخته نیز به میان آورد. این شاهدی آن گردید که نقطه نظر غرب به مردم ما بیگانه است. زیرا مردم ما مدنیت و قدریت های خود را دارد که از دین اسلام سرچشمه می گیرد. با این همه مشاهده می نماییم که قسم خوردی جامعه با نمایندگی سابق رئیس جمهور
روزا اوتونبویوا اشتراکچیانی حرکت های فمینیستی، جمعیت های لگبته، یکچند تشکیلات های غیر دولتی و یکچند منصبداران با دستگیر نمودن فمینالی مذکور برآمد کردند و با این خود را همچون راهنمای جهان بینی غرب به جامعه ما نمایش کردند. خطر از کدام طرف می آید مردم باید بداند، زیرا کلمه خطر قدریت های غرب، نقطه نظر جهان بینی که به تنزل اخلاق و فرو روی می آورد در نظر دارند. نتیجه آن جامعه به تغییرات فوندامنتالی و فلاکت گلوبالی به مانند بحران های اقتصادی، زد و خورد های مسلحانه و با گرسنگی، قشاقی و حتی به فلاکت اکولوژی نیز گرفتار می شود که چی طوری که عین زمان در غرب و در جهان مشاهده می نماییم. در رفتی چارابینی های فوری که از طرفی کارمندانی خدمات امنیتی دولتی یک جای با شعبه کارهای داخلی شهری تاشکند گزارانیده شده است، برای غیر قانونی آموزانیدن کودکان شهروند ناحیه یکباغی ولایت قشقدریا دستگیر شد. در این خصوص سامانه پادراب نعوز اطلاع می دهد. دستگیر شده در یکی از مسجدها در منصبی متولی یعنی ناظر کار و فعالیت می کرد. در خبر گفته شده است که جوان از ماه سپتامبر شروع کرده در ناحیه اوچتپه پایتخت بنابر منزل استقامتی موقتی 4 نفر کودکان را غیر قانونی تحصیلات دینی میگذرانید. یاپق حجرالرده تحصیل آلگن انسانلرنین کپی وطنمزگه خلقمزگه دشمن بولوب تربیت آبید. باید قید نمود که در ازبکستان مثل تاجیکستان حکومت کودکان را آموزانیدن قرآن و علم های اسلامی را من میکند، حالان که در کشورهای مذکور دانشگاه های اسلامی رسمی وجود ندارد که اهالی در آن دینی خود را بیاموزد. آنها بسیاری ها فکر میکنند که بعد از 18 سالگی تنها ممکن است که کودک به مسجد رود، به مدرسه شامل شود و تعلیم دینی بگیرد.